الحمد لله رب العالمين. سبحان اللہ۔ والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ، سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. قال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. سبحان اللہ۔ قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اچی آواز نال پڑھیے، الصلاة والسلام۔ سبحان اللہ، دیو پہ۔ آواز تاں ساݙی ہولے نکلے کہ سجھ ساݙے سامݨے۔ ماشاءاللہ، تہاݙے سامݨے تاں کائے نہیں نا۔ تساں اچی آواز نال سوہݨے نبی دی ذات دے ٹھر ٹھر کے پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا جنت دی شان حسین جو ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر زین دی شان حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے، ایمان دا ٻیڑا ٻݙدا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر تے اذان حسین سݙ مارے، جݙاں ظلم یزید نے عام کیتا، قرآن حسین کوں سݙ مارے۔ وکیا ول ول یوسف مصر دے وچ، تے اوندی شان وچ فرق نی آ سڳدا۔ جے عاشق ہووے پاک بلال وانگوں، ایمان وچ فرق نی اللہ۔ اچھا، پچھلے کوں معافی ہے، جیڑھے فرنٹ تے پھسے ٻیٹھے وے، تساں تاں سبحان اللہ آکھو نا۔ سبحان اللہ۔ جے قاری، جے قاری، جے قاری پیر حسین ہے، تے قرآن وچ فرق نی آ سڳدا، جیندی شان رسول بیان کرے، اوندی شان چ فرق نی آ سڳدا۔ درد ڈھیر ہن چین ہک اے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اوئے ہوئے، واہ واہ، واہ واہ۔ میݙے توں قبل سوہݨے سوہݨے حضور دے ثنا خوان تساں سݨے۔ ہر کہیں نے اپݨی خوشبو پیش کیتی ہے۔ صدقے تہاݙے سبحان اللہ توں، انہاں دے سفر کرݨ توں صدقے، تے ڳلے تے زور لاوݨ توں صدقے، تے تہاݙے پچاوݨ توں صدقے ہے۔ کیا بات۔ بندہ میں ذوق کرنا، بھاویں 10 منٹ تے بھاویں 12 منٹ ونڄے، لیکن میں ذوق گھنݨا چاہنا۔ کیا بات ہے۔ کیونکہ میں گولڑے شریف والے دا مرید ہاں۔ تے میکوں بھائی جان نے پرچی ݙتی ہے، میݙے سامݨے ٻیٹھن بھائی جان۔ انہاں دے تھوڑے جیہا کلپ ایویں سیدنا امام حسین دی شہادت دا سݨاؤ چا۔ کیا بات، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے جی۔ جی۔ تہاݙا اگر ارادہ ہووے تے میں 10، 15 منٹ the clip ݙیواں۔ کیا بات۔ اچھا، جیڑھے تھکے ٻیٹھے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ صدقے، صدقے۔ چلو، ݙو چار تھکے ٻیٹھن، باقی سارے ٹھیک ٻیٹھے۔ اچی آواز نال سبحان اللہ۔ آہدے درد ڈھیر ہن، درد ڈھیر ہن، عاشق آہدے پتہ ہوندا یار جدائیاں دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ملک نگاہ دی جدائی دا پتہ ہوندا، سڄݨ حال وندے نا، بھرا حال وندے نا، پتر حال وندے نا۔ پتہ جو نہ ہا عاشق آہدے پتہ ہوندا یار جدائیاں دا، تے میں سکاں ڈھیر لہا گھندی، جے بے غوری میں۔ اوئے ہوئے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پتہ ہوندا یار جدائیاں دا، تے میں سکاں ڈھیر لہا گھندی، جے بے غولی میں چپ پئی ہاں، تینوں پکڑ کے کول ملا گھندی۔ چا قدم ابھالے، تے پندھ کر ڳن، تیݙے تالے پیرے چا گھندی۔ دلچسپ جے میݙے وس ہوندا، تیکوں پکڑ کے راہوں ولا گھندی۔ ساݙے درد ڈھیر، درد ڈھیر ہن چین ہک اے، آسمان ست نعلین ہک اے، نبی دے عاشق ہزاراں گزرے، جئیں کنبہ کوں ہے حسین ہک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ درود شریف پڑھو۔ اللہم صل علی سیدنا محمد۔ ذکر سادات دا تھیندا پیا ہا، منبر تے وی سادات تشریف۔ ایویں ٹھر کے سبحان اللہ۔ او عزیزانِ گرامی قدر، میں عرض پیا کریناں، درد ڈھیر ہن چین ہک، آسمان ست نعلین ہک، نبی دے عاشق ہزاراں گزرے، جئیں کنبہ کوں ہے حسین ہک۔ رل رل کے چا پڑھو، ذوق نال پڑھو۔ سادات تشریف گھن آئے، سیدزادہ منبر چھتے تے آ ڳئے۔ اساں رل کے پڑھݨے، ذوق نال پڑھݨے۔ کوئی زبان خاموش۔ عاشقان رسول نانا، رسول نانا، رسول نانا، بابا علی ہے، اڄ وی پچھ لے حسین کی۔ نہیں، ٻولے نہیں، ٻولے نہیں، رسول نانا، رسول نانا، بابا علی ہے، اڄ وی پچھ لے حسین کی۔ قرآن دے قاری شے شے ݙٹھے، تے نماز دا قاری حسین۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آستانہ عالی حضرت خواجہ خدا یار سائیں۔ درود شریف پڑھو، اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ الحمدللہ، پہلے وی سادات تشریف گھن آئے۔ آسی منبر تے قرآن سݨویسی، محراب وچ قرآن سݨویسی، صف تے کھڑ کے قرآن سݨویسی۔ ہر قاری جیلے قرآن پڑھسی، نکتے دی ڳل پیا عرض کریناں، جݙاں قاری قرآن پڑھدے، دھڑ وی ہوندے، سر وی ہوندے۔ جݙاں کوئی قاری قرآن پڑھدے، میرے قبلہ استاد محترم پڑھے، قاری محمد حنیف پڑھے، علامہ مظہر حسین سعیدی پڑھے، اے جݙݨ قرآن پڑھسی، دھڑ وی ہوسی۔ نہیں سمجھ آوے تو سبحان اللہ کہے۔ سبحان اللہ۔ ایسے ہستیاں دا ذکر ہے، کوئی ٹھرے نہ ٹھرے، او تاں ٹھردے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ نامرادا، اگر انہاں دے ذکر دے نہ ٹھرسیں تے نہ ٹھرسیں۔ حق ہے، حق، حق قاری صاحب، حق۔ سادات دے ذکر دے نہ ٹھریوں۔ بے شک۔ اپݨی موت دی انتظار کرے کہ ایمان دی حالت وچ مردے یا بے ایمان۔ اللہ اکبر۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، حق، کیا بات۔ جاڳدے ٻیٹھے۔ کیا بات۔ کہیں اگر تھکے ٻیٹھے تو بس کرے نہیں۔ کیا بات۔ ہاں، ہاں، سبحان اللہ، ترائے بندے آکھی بھی سارے تھوڑی جھوٹے میں سبحان اللہ۔ میں عرض پیا کریناں، جݙاں قاری قرآن پڑھدے۔ سبحان اللہ۔ میرے ول ݙیکھ، اکھ چا۔ جݙاں قاری قرآن پڑھدے، کوئی منبر تے پڑھدے، کوئی محراب وچ پڑھدے، کوئی مسجد وچ پڑھدے، کوئی ساؤنڈ تے پڑھدے، دھڑ وی ہوندے۔ جیلے قرآن پڑھدے، اویلے سر وی، ٻولے، ٻولے، دھڑ وی ہوندے، سر وی ہوندے، لیکن آواز والیاں رڳاں وی موجود ہوندے۔ جݙاں کربل دے قاری قرآن پڑھے، ذرا توجہ کرے، زہرا پاک بی بی دے صاحبزادے قرآن پڑھے، میرے سوہݨے نبی دے نواسے قرآن پڑھے، آکھو نہ سر ہئی۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ جیلے میرے پیر قرآن پڑھے، توجہ، جیلے میرے پیر سیدنا امام حسین پاک حسن دے ویر قرآن پڑھے، دھڑ کربلا دی زمین ڳئی، سر سانگ تے آئی، میرے پیر دے قرآن دی آواز ایݙی سر وچ پئی ہوندی ہئی۔ ول کیوں نہ آکھو قرآن دے قاری، بھلا شے شے ݙٹھے تے نماز دا قاری حسین۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٻولݨ دی نہ، سویر دی نماز پڑھی ہے۔ قرآن دے قاری، بھلا شے شے ݙٹھے تے نماز دا قاری حسین، نہ کہیں پڑھیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ کہیں ہک جہان نا۔ تساں ٻولو چا، والے ٻولو چا۔ ارے دارین کا سلطان، اے پڑھے لکھے حضرات جملے کوں سینے وچ جگہ ݙیوائے۔ ارے دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے۔ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی پہچان ابن علی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ سٹے سائیکل کول پچھدا پیا، ٹائم ختم ہے یا ہے؟ کہ چولا نہ چھکی نہ میرا بھی۔ اچی آکھو سبحان اللہ۔ او ڳل مکو سادات گھراݨا، لجپال میرے پیر حسین دا گھراݨا۔ سبحان اللہ۔ اے او گھراݨا ہے عاشقاں دے، ایجاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی۔ اوئے ہوئے ہوئے، واہ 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 واہ، سبحان اللہ۔ قبلہ پیر صاحب کولوں پچھو کہ ایجاد کیکوں آکھن۔ عاشقاں دے، ایجاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی۔ توجہ کر جملے تے۔ ایجاد مصطفیٰ پہ، ایجاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی۔ دروازۂ بتول پر رحمت کھڑی رہی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، وسیب دا سمجھ کے بات کیتی بیٹھے۔ اے پھل جیہو جیہا کڑوا ہووے، پھل پھل ہوندے۔ سبحان اللہ، بے شک۔ اب ایجاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی، دروازۂ بتول پر۔ جملہ ݙیندا پیا، توجہ کرے۔ زندگی دا پتہ کوئی نہیں، آہدے ایجاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی، دروازۂ بتول پر رحمت کھڑی رہی۔ توجہ، سجدے میں تھے رسول۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کݙݨ سمجھسو، کݙݨ سمجھ آسے۔ آہدے ایجاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی، دروازۂ بتول رحمت کھڑی رہی۔ اے سجدے میں تھے رسول، پشت پر تھے حسین، حسین تو بیٹھے رہے، مگر عبادت کھڑی رہی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ جملہ سمجھ آئے؟ نہیں آیا؟ میرے خیال ہے نہیں آیا۔ میں دوبارہ رپیٹ کریندا پیا، تساں جٹاں جی، اے تاں انہاں پڑھے لکھے لوگاں نے سمجھ ڳئے۔ آہدے ایجاد مصطفیٰ پہ شریعت، نبی سئیں دی شریعت آہدی ترے واری سبحان ربی الاعلیٰ آکھو، یا ست واری چا آکھو۔ میرے سوہݨے نبی نے 72 مرتبہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بلکہ 71 مرتبہ تسبیح حضور پڑھی ہے سجدے دے وچ۔ حالانکہ اجازت ہے ترائے یا ست، 71 کیوں؟ کیا بات، کیا بات۔ نہ تہاݙی یا سبحان اللہ دا میں تقریر کر کیتی ہے۔ 71 کیوں؟ ست پڑھے نا، ترائے پڑھے نا۔ لیکن پشت رسول دے اتے ہے میرا پیر حسین۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ حسین، واہ، واہ۔ نماز ہے خدا دی۔ بے شک۔ کیا بات۔ ٻولو یار، ٻولو تو سہی۔ نماز کیندی آئی؟ رب دی۔ خدا دی۔ پڑھݨ والے کون ہن؟ تے کنڈ مبارک تے کون آئی؟ امام حسین۔ سبحان اللہ۔ اللہ نے فرمایا، جبریل میرے یار کوں آکھ، ترائے واری ڳل مک ڳئی ہے، سر نہیں اٹھاوݨا، ست واری ڳل ختم ہو ڳئی ہے، سر نہیں اٹھاوݨا۔ جیڑھلے تیرے محبوب دا نواسا خود بخود کنڈ توں لاہوے، ول سر مبارک چاوے۔ حضور 71 تسبیح پڑھی ہے، شہزادہ، مدینے دا شہزادہ، کنڈ پچھے نا، سیٹھ طالب دی قل خوانی تقریر کیا تھئی ہے؟ کجھ نہ سݨاویں، ایہو کجھ سݨاویں۔ چھوٹا جیہا مولوی ہے ساݙے علاقے دا، او آہدا اعجاز مصطفیٰ پہ۔ واہ واہ۔ نامرادا کھاندا ہی ہوندا صدقہ ہے، بھونکدا انہاں کوں ہے۔ اللہ اکبر۔ اے کتا جو کھاوے، او نہیں بھونکدا۔ اللہ اکبر۔ سائیاں دا صدقہ کھا کے توں بھونکدیں۔ ایہو کجھ آکھے، قاری صاحب آ ڳئے ہن، پیر اختر حسین شاہ صاحب موجود ہن، استاد امام بخش صاحب موجود ہن، علماء موجود ہن۔ اوں ایہو کجھ آکھے کہ اعجاز مصطفیٰ پہ شریعت کھڑی رہی دروازۂ بتول پر، رحمت کھڑی رہی۔ سجدے میں تھے رسول، پشت پر تھے حسین۔ حسین تو بیٹھے رہے، مگر عبادت کھڑی رہی۔ سبحان اللہ۔ مگر عبادت کھڑی رہی۔ دلی دعا ہے، اللہ تعالیٰ چند منٹ دی حاضری۔ میں شہادت شروع کائنی کیتی، بھائی جان دا حکم دا تھئے، لیکن ایندے واسطے وقت تھوڑا جیہا چاہیدا ہے۔ زندگی باقی تاں انشاءاللہ۔ الحمدللہ شہادت پڑھݨ دا ڈھنگ ہی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ سیٹھ صاحب دی قبر تے کروڑہا رحمتاں دا نزول فرماوے۔ اللہ مرحوم دی بخشش فرماوے، مرحوم دے درجات بلند فرماوے۔ میں ویندے ہوئے اعلان ہک کیتی وینداں کہ پرسوں والے ݙینہہ سید پیر چھتن شاہ سئیں لال بخاری دا سید زادے دا عرس ہے۔ میں نہ منگدا، میں کشے نہیں کرے۔ آپ دا عرس ہے پرسوں والے ݙینہہ۔ سید پیر احمد رضا شاہ صاحب بخاری، او وی تشریف گھدی آنن۔ سید پیر محمد حسنین شاہ صاحب بخاری، او وی تشریف گھدی آنن۔ اور قبلہ قاری رحمت حسین قادری، او وی تشریف گھدی آنن۔ لیکن شرط ہے کہ 1 وڄے خطاب شروع تھی ویسی۔ کل نہ تے جیویں میلے یاد رکھیندے وے نا، 1 وڄے ٹھیک خطاب پیر احمد رضا صاحب دا شروع تھی ویسے۔ 2 وڄے تک پیر احمد رضا شاہ صاحب ٻولیسن، اوں توں بعد سید پیر حسنین شاہ صاحب، اوں توں بعد ختم شریف، پرسوں لنگر دا انشاءاللہ وسیع انتظام ہے۔ دلی دعا ہے اللہ تعالیٰ تہاݙی ساری حاضری اپݨی دربار قبول فرماوے۔ آمین۔ وآخر دعوانا۔